جی دوستو، السلام علیکم۔ امید کریں سارے بھرا خیریت نال، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ نواں نکور مقابلہ، اے سائیڈ وے کوثر خان مکوال، او سائیڈ وے تیرا فرید خان زہر۔ زبردست مقابلہ، او وی ادھے گھنٹے والا۔ پہلا مقابلہ سی نویں سال دا انہاں دا۔ ٹاس تیرا فرید دا چھوہر کھٹ ڳیا، چوٹاں سدھے پڑے نہ جا، پٹھے پڑے نہ جا۔ ݙو ݙیہاڑ دا مقابلہ ہے، مقابلہ ہے پہلا ݙیہاڑ۔ ساݙے یوٹیوب چینل سمیع خان 86 کوں سبسکرائب کریسو، ملدے ہیں ول ذرا جوان کبوتر کھلے نا۔ جی دوستو، ماشاءاللہ کھوکھے کھڑ ڳن پیڑے دے اُتے۔ پرلی سائیڈ وچ جیڑھا فرید خان زہر، اے سائیڈ وچ کوثر خان مکوال سی۔ ٹاس جیت ڳئے سئیں۔ جیڑھا فرید زہر دا چھوہر، سدھے پڑے چوٹا اوندا، پٹھے پڑے چوٹا اوندا۔ ساݙے یوٹیوب چینل سمیع خان 86 کوں سبسکرائب لازماً کرو۔ محبتاں سارے بھراواں دیاں۔ ول ملدے ہیں جیڑھے جوان کبوتر کھلے نا۔ کبوتر ماشاءاللہ کھل ڳئے۔ ماشاءاللہ، پہلی بھری لڳ ڳئی سی، ݙو بھریاں، تریجھی چوٹ۔ ماشاءاللہ، ݙوجھا مقابلہ ویسی کوثر خان مکوال دا، تاں ݙکھائی لیا سے مقابلہ۔ اے مقابلہ ݙوجھا، ساݙے یوٹیوب چینل سمیع خان 86 کوں سبسکرائب لازماً کرو۔ ساݙی ہکا ڳالھ ہے، ریکویسٹ ہے ساری سنگت کولوں۔ اڳے ساری سنگت دیاں محبتاں، کمال محبتاں، ساکوں سپورٹ کیتی رہ ڳئے۔ جیڑھے بھرا ساکوں لائک کمنٹ کرن، انہاں سارے بھراواں دیاں محبتاں، سہیل خان، رضوان خان، خلیل خان، عمیر خان، رضوان خان، شکیل خان، ناصر خان، شریف خان، انہاں سارے بھراواں دیاں محبتاں، جیڑھے ساکوں لائک کمنٹ کرن۔ ماشاءاللہ، ݙوجھے واہ کبوتر اُݙرے ویندن، ݙوہائیں پال چیندے، ݙیہدے ہیں کیا حال نظام تھیندے، لڳا تھیندے یا نہیں تھیندا۔ کبوتر ماشاءاللہ پرلے جوان دے آپ ہن، ݙوجھی بھری دے اُتے۔ کبوتر لڳا ڳیا تھی چوٹ، ہݨ کوثر خان ݙیوݨی ہے سئیں تیرے فرید زہر دے چھوہر کوں۔ ماشاءاللہ تیاری فل۔ پہلا مقابلہ سئیں کوثر نال، تیرے فرید زہر دے چھوہر۔ ݙوجھا مقابلہ ادھے گھنٹے والا، اڳے جوان سدھے پڑ بھڑے دے رہندن۔ کبوتر نہیں ویندا پیا سئیں، کبوتر لڳ ڳئے پاور تے نہیں ویندا پیا، چوٹ پرلے دا ہے۔ کٹی سٹیج ڳئے پرلی سائیڈ تے، ݙیہدے ہیں کیا حال نظام تھیندے۔ کبوتر لتھے پن، جوان ویندے پن، پکڑ کرݨ۔ ݙیکھ لیندے تاں ساݙی ویڈیو نال رہو، ساݙے یوٹیوب کوں سبسکرائب لازماً کرو۔ ساݙی بار بار ساری سنگت کول ہکا ریکویسٹ ہے۔ جوان جالی چک ڳئے سی، کبوتر اٹھے ویندے۔ کبوتر تھی ول ڳئن ݙوہیں۔ جوان ٻئے ݙے ویندے پن، ہک کبوتر تے جالی چکا کھڑے خالد خان۔ ہک کوثر خان پکڑ کے ہک اٹھی ڳئے۔ کبوتر ماشاءاللہ تھی دوبارہ اݙے ویندے ایں سائیڈ تے ترائے کبوتر، چوتھا اٹھی ڳئے، پرلی سائیڈ دا پتہ کائنی۔ ماشاءاللہ جوانیں تیاری رکھسو، اللہ تعالیٰ بخش کے ݙیونے۔ کبوتر ماشاءاللہ لڳ ڳئے، چوٹ ہݨ کوثر خان دی ہے۔ کٹی لڳ ڳئی سئیں سائیڈ تے، ݙیہدے ہیں کیا حال نظام تھیندے۔ کبوتر ماشاءاللہ تھی اݙے ویندے، ایں سائیڈ کشے کائنی، پرلی سائیڈ دا پتہ کائنی۔ کبوتر لڳ ڳئن چوٹ پرلے دا، ہݨ ݙیہدے ہیں کیا حال نظام تھیندے۔ کبوتر ماشاءاللہ لڳن چوڑ کوثر خان جیݙے تے کیا حال نظام تھیندے۔ کبوتر سئیں کوثر خان دا ہے، والا ہے۔ سدھے پھر تے ڳیا سی پورے، ہݨ لڳدا پیا ادھا گھنٹہ ساݙی ویڈیو نال رہسو، سکپ نہ کرو، محبتاں سارے بھراواں جاں ݙکھلے تاں ادھا گھنٹہ۔ کوثر خان ویندا پیا تیرے فرید خان دے پیٹ تے، تیرا فرید خان دا پیا کوثر خان دے پیٹ تے۔ وی آئی پی زبردست مقابلہ ماشاءاللہ انہاں دا ادھے گھنٹے والا۔ ساری سنگت سارے کولوں ولا ریکویسٹ دوبارہ آئی ہے، ساݙے یوٹیوب چینل سمیع خان 86 کوں سبسکرائب لازماً کرو، محبتاں سارے بھراواں جاں۔ کبوتر تھی پئے ڳیا، ڈھکی ڳیا، ہݨ جوان ویندے پئن پیڑاں دے اُتے، لڳدا پیا ادھا گھنٹہ ساݙی ویڈیو نال رہسو، سکپ نہ کرسو، محبتاں سارے بھراواں جاں۔ کوثر خان سئیں ویندا پیا تیرے فرید خان دے پیٹ تے، تیرا فرید دا چھوہر آندا پیا کوثر خان دے پیٹ تے۔ جی دوستو، ماشاءاللہ، ݙوجھے پیڑ تے پہلی پھری لڳ ڳئی۔ اے جوان سئیں پہلی بھری لئی پن، ماشاءاللہ، انہیں کبوتر تھئے ودن توڑ۔ کبوتر سئیں ماشاءاللہ کوثر خان دے دوبارہ ݙوجھی ہوا توڑ آ پن۔ انہیں ادھے گھنٹے دے کبوتر اُݙے کھڑے ݙوہیں پالٹیاں دے۔ ماشاءاللہ تے پرلی سائیڈ دا کبوتر اے آئے کھڑن۔ انہیں کبوتر او پچھتے ڳئے کھڑن۔ جھل کھڑوݨ لڳ ویسن اپݨے کبوتر۔ کٹی 60 70 جھکے تھیسن۔ زور دا کٹی 60 جھکے تھیسن۔ کبوتر ماشاءاللہ عوام دے بھرپور کوشش دے نال کبوتر دوبارہ ہݨ لڳدے پئن، ݙیہدے ہیں کیا حال نظام تھیندے، ادھے گھنٹے چوٹ نہ گھنݨے اڄ۔ جو ہݨ کبوتر دوبارہ ولا والا ہے۔ کبوتر دے اُتے مار۔ کبوتر نے مرنے، کبوتر پھیر۔ جوان سی ہݨ کبوتر پکڑ گھدے۔ کبوتر سئیں پہلی چوٹ تے لاڳا تھی چکے ادھے گھنٹے تے، ݙوجھی چوٹ تے لاڳا نہیں پیا تھیندا، کبوتر پوا تے کھڑے ویندن۔ کوثر خان دا کبوتر توڑ آندے کھڑن، ماشاءاللہ ݙیہدے پو۔ انہیں کبوتر تھی پوا تے ڳئن۔ خوراک کہیں بغیر خوراک دے او جھلیندے نہیں پئے۔ خوراک میں حقیقت گھمر پٹ کے آواں۔ اے انہیں دی منزل ہے۔ انہیں خوراکیں توڑے، خوراکیں توڑی ڳئے۔ انہیں حال ݙے۔ کبوتر ماشاءاللہ جوان ولا اݙاری پئن، ݙیہدن لاڳا تھیندے یا نہیں تھیندا، کیا حال نظام تھیندے۔ کبوتر نہیں لڳدے، کبوتر وت دوبارہ پوا تے ویندا پئے۔ کاراں کینسل کروں نے، پٹرول دا پیسے ݙیوݨ۔ حقیقت پہلے سوہݨے بھڑدے ودے ہن۔ کبوتر والا ایم سی شغل ڳیا مک، تاں ݙسیندے اساں ہار جیت کیا تھئی ہے۔ تیرا فرید زہر تے چھوہر سی ہک پکڑی پن، چار کبوتر ݙوی پن، اڄ دی اے ہار جیت ہے سئیں۔ اڳوں کوثر خان کوں چوٹ کائنی ݙتی ادھے گھنٹے دے اتے، انہیں چوٹ آپ کیتی ہے، کبوتر نہیں ویندا پئے انہیں دے۔ انہیں سی ہک پکڑے تے چار ڈھوائے نے، ترائے کولوں مقابلہ ہر ڳئے۔ حیات باقی، ملاقات باقی۔ السلام علیکم، ملسوں وت انہیں کل والے مقابلے اچ۔